دا جی آغاز کرنے، اتھے روٹیاں لائی رہے نے کلو پر۔ اتھوں آغاز کرنے آں تے فیر تساں کی اگے مزید ہور وی دسنے آں ویڈیو۔ السلام علیکم جی۔ السلام جی۔ ہاں جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کرم ہے جی، الحمدللہ، شکر ہے۔ تے کیا ناں چاچا تساں نا؟ ماڑا نام معروف ہے۔ معروف۔ گھر ہے کنیالا پر۔ منشی موڑ کنیالا۔ منشی موڑ۔ بالکل جی، اے منشی موڑ کنیالا تو۔ تے انہاں نال گل کرنے آں بھئی روٹی کلو پر لانی زیادہ سوکھی ہے یا دوآ اج کل تندور سسٹم وی چلے آ، تے زیادہ بہتر کیڑی ہونی ہے روٹی؟ ایہہ دسن، انہاں نا تجربہ آ۔ نہیں، بہتر اگر سوچا جائے تو دوئے رزق ہے، تو دوئے ٹھیک ہے، تندورا پر بھی تے کلو پر بھی۔ اچھا۔ لیکن گل پکانے والے پر منحصر ہے، پکانے والا کیڑی جگہ سوکھا۔ تندورا پر ہے یا کلو پر ہے۔ صحیح۔ الحمدللہ، جس طرح روزی پانی لکھیا ہوا، تندورا پر بھی لانے آں تے کلو پر بھی لائی دینے آں۔ صحیح۔ تے انہاں چاچے ہوراں نا کیا تعارف ہے؟ انہاں نا تعارف ہے جی، محمد اسحاق ناں ہے انہاں نا۔ اچھا۔ ایہہ بھی کنیالا نے، منشی موڑ کنیالا۔ اچھا، سارے اکے گراں تو ہی ہو؟ مسیر ہو، مسیر۔ مسیراں کشمیر ونڈی دی سی، تساں تاں چلو گٹھیاں خالی روٹی لانے ہو پے۔ اچھا۔ کوئی پیڑے بننا، کوئی آٹا کٹنا، کوئی سیکنا۔ صحیح۔ آ تکو چاچا ہور روٹی چھنڈن لگے جی۔ صحیح چھنڈ دیسو جی۔ تے اگر کسے بندے کلو پر یا دوئے تندور سسٹم روٹیاں لوانیاں ہون تے اے چاچے ہوراں نال رابطہ کری سکنے ہو۔ چاچا جی، نمبر دسو اپنا۔ نمبر ہے جناب 0343 6791702۔ دوبارہ بولو نمبر نا۔ 0343، جی۔ 6791702۔ بالکل جی، نمبر تساں جڑا نا نوٹ کری ہندا ہوسی۔ تے رابطہ کرو، کمے نا انشاءاللہ جڑا نا تساں کی کم کری دیسن، تساں یاد رکھسو جی۔ انشاءاللہ۔ اے جناب نیندرا لکھی رہے نے۔ ادھر بندے کھانا کھائی تے جڑا نا، کوئی بندے باہر انتظار وچ کھلتے نے، کھانا کیڑے ویلے ملسی۔ ادھر اساں نے جڑا نا چوہدری فرید صاحب کھلتے۔ السلام علیکم گورا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ فرید جی، تساں نا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہیں؟ چلو جی، مہربانی، تساں نی دعا ہونی چاہیے۔ جی الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کیا؟ بس جی۔ کہڑے منڈے کی پوچھنا ہے؟ او ادھروں آنے روٹی چاہ، پلیٹاں چاہیے رکھ۔